اللهم قل لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وأينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد رب صلی اللہ محمد و آل محمد باواز بلند صلوات پڑھو. مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو. ایویں ات زمانے کو حیا سکھاونا لگا رہے وت ہک گھاری چ دو موت دی پھوڑیاں ایں واسطے ہیں جو کچھ مکانی دھوپ تے باندھی ہیں کچھ مکھانی چاندے باندھے سیدار آزی شالا کنے مونجے نہ تھی وہ میں نو کر بگا بس میں ویند قریب آگا مٹی تبہ کروں دی ہیں میرے مولا سجاد آکھڑے من جان جی سپی کر لکی تھا بیٹھے آواز کو چوکھی کر جا جی دیکھو اگر تو ہکو جی سارے روبو ہاتھ سارے وین نہ کرو کوئی وین کریں دے پین کہیں دیا جو ہی میں ڈان دیا پی جی بسم اللہ میں اٹھا ویسا جتا ہی موت دی پھوڑی ویسا ٹھیک ہے ماں جان بی بی آدھے انہوں کو آنکھوں میں کل آویسا دو جا نہیں تھی ہے بابا میری سینڈ تیاری کی تھی اصلی ساری سوچاں اُلٹیں اللہ تعالیٰ فرمائے بے انسان خسارے چھے اس موضوع میں پوری مجلس پڑی بے خسارے چھے کیوں ہوئے ان دی وجہ یہ ہے ساری سوچا غلط لوگ لوگوں کو دکھ دے کے آپ سکھ گلے میں کو مولا دے پاک ممبر دی قسم میں کہیں کو دکھ دے کے تو سکھ حرام ہے تو عادل ہی نہیں جرات ہے تو چیک کر چا تو لوگوں کو دکھ دے تو والا تو سکھا رہے میں نے میں حسین دا ذاکر ہی نہیں دکھ دے سے تو دکھ مل سکتا کہیں کو لٹے سے تا لٹی سے میں اچھی ماں کا فرمان دے سارے منن والے دے اگر گناہ نہ ہوئے میں امام زامنہ خراش ناز کچھ سن دے پہو کوئی بندہ کوئی ہے سہی کو وقت ہوندا ہے وقت دے بعد غربت بندے خوش تھی کال پراڈو ہے سہی آج کشی کوئی نہیں او کو تو انسان اکسو جڑا کہیں کو وقت غربت دے کے خوش نہیں دے تو سن تو کو حیوان تی بد رکھو میرے مولا پہ فرمائے دین میرے منن والے او بندے تے ترس کی تکار جڑا وقت غربت دے آوے میرے مولا فرمائے دین وقت بعد غربت قیامت دے ہیک قدم تو کو اپنا وقت یاد آوے ہیک بندہ آوے تے ڈا ہزاروں دی تعظیم بستے اٹھا کھڑا ہوئے اوہ بندہ آوے تے بامن دی جھاں کوئی نہیں ایک بندہ آوے اندے واسطے کتنے مشروب تے کتنے نوکر دروازے تے انتظار کریں اوہ بندہ آوے پانی کوئی نہ پوچھے ایک بندہ آوے تے اوکو کتنی گڑیاں گھنڑ منجن اوہ بندہ ہوئے تے اوکو پہنچاوی کوئی نہیں اوکے نا میرے مولا فرمائے میں ترس کیتا کر جو میں کو منے نہیں جدا علی دی دی وستے ٹائم بیندی ہے نا بھیراون دی قطار ہو دی ہے نا جڑے بندے رون دے پہ میں کو نسو آج بھیرا یاد تو آئے ہو سن جڑے چپو نہیں ہے یاد جے بسم اللہ بی بی برکہ پاتے تے ڈٹھائی میں پوری حویلی انو میری سین وین کی تے انو مولا سجاد دوین ہے وا غربتا بی بی ادے غربت دے وین کیوں کرندے اما میں نہ رواں تا کون روے تھیاں پے کے گھروں ٹرے انہاں کو پیو ٹرے دے پیو خالی نہیں ٹرے دا کچھ دے کے ٹرے دے پیو نہ ہوے تا بھرا ٹرے دے بھرا نہ ہوے تا بھتیجے ٹرے دے اما میں کو شام کھا گئی
امام کو شام مکا سٹا ہے انہوں امام بھیراوان دیا اوکھی آوازاں بھیڑوں کی برداشت کر سکتی ہیں امام اکھے میں غریباں کنڈ پہ چھرومن دیا سات سالان دی بڑھڑی بھیڑ ہتھاں تے دور چاہی کھڑی رو کیا دیا میرے کم دیتا رہے نہیں میں کو ضرورت تاں ہیں جو میرا علی اکبر واللہ پھپی کٹور بی بی آدھے دور نہ دکھا اگے تا شام غریب آلے نہیں بل دے جی بسم اللہ بی بی ٹور پہ ہی بابا سن 53 تک مکان موجود ہے بس زیادہ پڑھ گیا اتنا زیادہ نہ پڑھا بھائی نے آنکھیں بھی ذرا این وقت مجلس میں میں اپنے ٹائم دے مطابق کنا این نہیں کی تب بندے چار انتر مجلس ڈا میں پڑھ کے بھج گئے میرے یقین ہے تسوں وی ہو جو وی ہزار ہو وہ جو آنے اور بھائی الطاف میں چیک کی تھے اگر تسوں ذکر چلاکی کر کے نا مثلا گھنٹہ پڑھنا ہے تو تسوں ادھا گھنٹہ پڑھے جائے ٹائم اپنا بچا کے تے گڈی بھجائی ہے میں کو مولا دی قسم اگو 2 روڈ بلا کے میں چیک کی تھے ہاں اگر ذکر کو ٹائم پورا دیتا ہوئے باندھ راہ ہی کھلو جس بندے دی نگاہ میرے پاس ہے بس انتظار کرتا بی بی جنہ وستے تھے میں نے نسے اتھوں ترے سائیاں کٹ دیئے میری سے ہون کی ہاں سائیاں کٹنی ہیں ہون تا ترے ترے نی کھڑن دی آدھی ہو گئی ہے تیرے دلی جو ہے نکل دی پہ یہ سیدہ بی بی تیرے ترازی ہوئے بس میں وین شروع کر دینا بی بی جنہ چاچے دے دروازے تھی قدم اندر رکھے ایویں 7 قدم تے ونج کے نا بی بی مٹی تے بیٹھ گئی مٹی تے بیٹھی تے دھیاں ٹر پیاں میری پردہ دار ماواں تے بہناں ایویں سامنے دھیاں اے علی دی تھی اے علی دی تھی دھیاں دوہے ایویں سامنے بیٹھے ہن سوچیندے پیا اس جو دھیاں آکھو سی اماں تھک پیو میں کو مولا دے پاک منبر دی قسم اے وڈی دھی میں ماں دے منہ تو دیکھ دیکھ کے آدی او ضعیفہ بڈڑی مائی اگلی گل تیرے جگر چو ہے نہ نکلے تو میں حسین دا ذاکر کیوں ہاں بڈھڑی مائی بی بی ادھے جی پتہ نہیں زمین پھٹی کیوں نہیں جدن دھی پوچھے ماں تو دیکھ کیا دیا میں کوئی میں لگ دے تو منگڑ نہ لی بی بی ادھے میں منگڑ والی ہوں میں کو کیا دے سکتی ہے اب آزان دیے سچی گل میری ماں گھر کوئی نہیں لیکن جعفر تیار دا گھارے تو جتنا مانگ میں تے کوتنا دیوں بی بی آدھی ہے میں تا وڈی غریبا میری غریبا میں کو دھی نہیں پہچانا آواز آن دیئے کیڑی دھی بی بی آدھی ہے میں دو دیکھ میں تیری ماں آدھی اما وال سفید ہو گئی اما ضعیفہ ہو گئی ہے جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جڑے بندے آئے کر کے روندے پہوں میں نوکر اج ماواں دیاں راج کے رونیاں کوئی نین جناب عبداللہ دا قدم اندر آئے وڈی دھی دے نا سر مار کیا دے میں تو اکو اکھے جو کوئی سوال لینا وے بلایا نہ کر وڈی دھی آ دیے بابا سوال نہیں ساری ماں جی بابا میں نوکر میں لکھواری آکھاں جی بسم اللہ ایویں آئیں جی میں تسا پانی میں نوکر بابا اچھا بابا نوکر جی بسم اللہ میں نوکر میں تو اکوا کہ کوئی سوال نہ ہوئے بلایا نہ کرو رو گیا دیر بابا سوال نہیں ساری ماں اجڑ کے وقت جناب عبداللہ ہی میں آئیں جی میں تسا پانی دو آن لے حق علمہ اور کیا دے چاچے دی دھی میں تے کو پہچانا کوئی نہیں اب آؤ جان دیے چاچے دی میں سن داریاں تو لٹیج کے والے ہی ہیں جناب عبداللہ دین میرا دل پیا دے تو زاکرہ بن کے بھیراؤ دی زاکری کار میں مٹی تے بے کے آزادار بن کے تیرے بھیراؤ کروں دا بی بی آدھے چاچے جایا سونا ٹھاوی رجب کو تیرے سامنے رون دی ٹوریاں بی بی آدھی اسا مکے گئے ہیں مسلمان میرے بھرا کو بھیڑ گئے
بیبیاں دے بدھے احرام تروڑ کے شبیر ٹر پیا بیبیاں دے دو محرم کربلا گئے ہیں بیبیاں دے ستویں کو میرے بالاں دا پانی بند ہوئے اٹھویں نویں روندیاں گزری دہویں دی رات بیبیاں دے قیامت دی رات نہ کوئی ماں ستی ہے نہ کوئی پتر نہ بھین نہ بھرا ادھی رات دا ٹائم ہے میری چاہے شبیر دا امام کوئی نہیں رو کیا دینا لیا میرے خیمے چ جول بی بی آدھی ہے میں خیمے چ گئی ہاں شبیرا دن میرے سامنے بہوان بی بی آدھی ہے میں بیٹھی ہاں رو کیا دن تو میرے دیکھ میں تیرے دیکھاں آواز آدھی ہے تو میری گردن چوم میں تیریاں گسنیاں جی بابا میں نو کر میں لکھواری اکھاں آواز دے یار جڑے بندے وین کر کروں دے پے ہو ماتمی ازاداروں رجرنی ہے میری سین جی بابا میں نو کر آواز آن دیے بد کیا ہویا بی بی آدھی رات مک گئی میرے اکبر آزان دیتی ایویں لگ دائی جو میرا نانا محمد آزان پیا دین دے بی بی آدھی آزان مکی آخری نماز با جماعت شبیر پڑھائی بی بی آدھی چاچے جایا جماعت مکی تے گلشن محمد تے لٹ پے گئی بی بی آدھی چاچے جایا ہاشمیاں چوں صف تو پہلے میرے چن اکبر تیاری کی تھی اکبر دے ٹرن تے بی بیاں پتھراں نال ماتم کیتے اجائلی اکبر کو رج کے ناصرنیاں جو قاسم دی لاش دے ٹکڑے آ گئے بی بی آدھی جن شہزادے قاسم کو رج کے ناصرنیاں نو لاکھ دے وچ حسین دی آواز آئی ہے ہن میں غریب آواز آندی ہے میرا غازی لہ گئے میری کمر جی بابا میں نو کر میں لکھواری اکھ انتظار مکا دینا جی بابا میں نو کر آواز آندی ہے چاچے جایا میرا بہرا ملنا ہے تھاگیے میں مکہ نا بھائی انتظار ختم میرے پاس دیکھ گھوڑے تے سوار کیتا سا شبیر کو اساں لہندا ڈٹھے 70 قدم دا فاصلہ ہائی جتھوں بھیڑی دروازے تے دے دیاں کھڑیاں بی بی آدھی چاچے جایا میرے بھرا دا سر سجدے چائی بی بی آدھی میں دروازے تے دے دی رہی ہاں شبیر ضربا چلیندا رہی ہے ہن جڑے بندے ہائے کر کے روندے پئے ہو آواز آندی ہے چاچے جایا او ضربا چلدی رہی ہیں اساں بھیڑی در تے دے دی رہی ہیں غیرت ال بی بی آدھی آخری ضرب چلی ہے قران دو ٹکڑے ہوئے بی بی آدھی شہادت دے رہی فوج ترٹ پئی جی بابا میں نو کار ہن میری سین نے ماتم کیتا ہے جناب عبداللہ تے کیوں پھروں دے ہو بی بی آدھی میں نو روا تے کون ڈوبے ای واسطے روندیاں ابا صدا کا تیل دار خیمہ تے بہو دیر کھڑا تاری یاد آئی کن گیا زامیل تیرے پر دیا دا وہ جی جی بابا میں نو کر میں لگ بھر یکھاں بس انتظار ختم مولا دینا تے ناراض نہیں ہونا اتھا ہی مقیدہ پیا ایک منٹ یا ڈیڑھ منٹ میں باقی پڑھنا ہے جناب عبداللہ سملین حکل مار کیا دن چاچے دیدی کہانی پوری سنائی آئی جیویں مدینہ چھوڑے دسائے جیویں مکے گئے ہو دسائے ہوئے جیویں کربلا گئے ہو دسائے ہوئے پانی بند ہوئے دسائے دہویں دی رات دہویں دنی گلشن محمد لٹ پئی گئی دسائے ہوئے علی اکبر دی شہادت قاسم دی لاش دی پمالی شبیر دی ضرباں تک یاراں دی لٹ تک دسائے ہوئے آواز آدی اللہ جنا تسا میری جوڑی بی بی آدھی چاچ جائے بچڑے سلام نے لے جد سلام دا نام ہے جناب عبداللہ مٹی تے ڈھے پیا ہے بی بی آدھی پتراں دا ایڈار مان ہاوی ایویں حسین کو نہ رنا رو کیا دے نہیں میں کو بچڑا دا ارمان نہیں میں کو در دروے دے بیا میں کو اے دا سے تیریاں کسنیاں تے وہ اے سرخ نشان